دوستو هي پاڻ ڏسي سگهون ٿا هي روڊ آهي باء پاس ۽ هتان هي هر وقت توهان ڏسندا ته هي ڪتن جي تعداد توهان کي وڌيڪ لڳندي مون ڪئي چڪر ڏٺو آهي روڊن تان معصوم ٻچا هتان مٽن ٿا ۽ پنهنجي والدين کي به اهو سوچڻ گهرجي ته بابا هي جيڪي ڪتا آهن اگر ڪو معصوم ٻچو مٽي ٿو ته هي هن کي معنيٰ هي کائي سگهن ٿا ۽ ڏسو ڪيڏو تعداد آهي هنن جو ۽ هي ڪنهن وقت به حملو ڪري سگهن ٿا ۽ معصوم ٻچڙا جيڪي هتي اچن ٿا اهي ڪيئي روڊن تان مٽن ٿا آئون والدين مائٽن کي گذارش ڪندس ته مهرباني ڪري پنهنجي ٻچن سان گڏ توهان کي پاڻ کي اچڻ کپي هاڻي پٽڙي آهي هتان به اڪثر ڪري جيڪو ٿو ٻارڙا مٽين ٿا ٻارڙا جيڪي ننڍا مٽين ٿا ته ان کي ته هي ڪتا معنيٰ هي ولر ڪري چوٽي ٿا وڃن خبر ئي ڪونه ٿي پئي ته جيڪو سو هي تمام خطرناڪ آهن ۽ والدين کي وري به هڪ دفعو وري چوندس ته مهرباني ڪري توهان جيڪو سو اڪيلا پنهنجا ننڍڙا ٻارڙا ان پٽڙين تان نه ڇڏيو ۽ جي ڇڏيو تڏهن به ان سان گڏ وڏو ماڻهو لازمي آهي توهان ڏسو هنن جي تعداد هي ڪيترا آهن ۽ هي من پوري پٽڙي تي ڏسو پوري پٽڙي تي ولر ڪيو پيا وڃن جهڙيون ڪي ٻڪريون هجن سو هي هنن ۾ خطرو هر وقت رهي ٿو. پنهنجي معصوم ٻچن جو پنهنجو خيال ڪريو ۽ صبح جي ٽيم ۾ اچڻ وقت توهان وٽ جي هي ڏسو سوٽي هجي ساڻ هي جي مون سان گڏ آهي ته گڏا گوئي نه ڪري وري به آئون والدينن کي گذارش ڪندس ته جيڪو سو توهان گهٽ ۾ گهٽ جڏهن ٻارڙو اچي ٿو يا ننڍو ڇوڪرو اچي ٿو ته ان سان گڏ وڏو ماڻهو لازمي آهي وڏي مهرباني دوستو.